ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت تاں کے کيبر ما خبر ڈیندو کيبر شهر ۾ شيعا علماء ڪائونسل ضلع مٽياري جي نائب صدر مظھر عباس ملاح طرفان معصومه پاک بيبي جي شهادت جي موقعي تي ٽين جماعت ثاني رات جو 8 وڳي مجلس عظام منعقد ڪئي وئي هئي ان مجلس ۾ علامہ معظم عباس ملاح خطاب ڪندي چيو ته اگر اسان کلمو ۽ نماز پڙهون ٿا ته اها امام حسين عليه السلام جي حق سچ خاطر پڙهي جان جي نظراني ڏيڻ ڪري پڙهون ٿا معصومن جو فرمان آهي نماز پابندی سان پڙهو ان مجلس ۾ نوا خان محسن ملا نوا پڑھی سینا زنی کئی وئی مجلس جي آخر ۾ شيعا علماء ڪائونسل مٽياري جي نائب صدر مظھر عباس ملا طرف نياز امام حسين عليه السلام تقسيم ڪيو ويو مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com